بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمانو یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمانو یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین بحق حسین علیہ الصلوۃ والسلام، اشف صدر الحسین بظہور الحجت قائم آل محمد، الہی ذکر پاک قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بقیۃ اللہ دے جلدی ظہور فرما۔ معصوم فرمیندن، اس عبادت دا کوئی فائدہ ہی کوئی نہیں جیندے وچ دعا نہ ہووے، تے اس دعا دا کوئی فائدہ نہیں جس وچ آمین نہ آکھی ونڄے۔ ابتدائے مجلس ہے، ہݨ میں اے اتنی آکھ سڳدا جو صبح دی مجلس توں تھکے ٻیٹھے ہو، آمین رل کے آکھو، میں دعا تہاݙے واسطے منگدا کھڑاں۔ بانیان مجلس دی اے پرخلوص پھوڑی وچھائی، اے خرچ اخراجات، اے لنگر نیاز، میرا اللہ جتنا ہی انتظام ہویا، اپݨی پاک بارگاہ اچ عبادت شمار فرما۔ حاضرین مجلس، بانیان مجلس، میں حقیر دے جتنے مرحومین چلے ڳئن، ذکر دا صدقہ میرا اللہ درجات بلند فرما۔ حاضرین مجلس، بانیان مجلس دے، میں حقیر دے جتنے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ جی بسم اللہ، میں دعا منگینا۔ جو بیمار ہن، واسطہ بیمار کربلا دی بیماری دا، او سجاد جیندی بیماری دا نام ہئی غیرت، میں قربان ونڄاں۔ جئیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ بسم اللہ کراں، جیندا شام جگر کھا ڳئی۔ جتھے کوئی وسدا ہے، علی ولی اللہ پڑھدا ہے، کہیں بیماری اچ مبتلا ہے، میرا اللہ صحت دی دولت عطا فرما۔ جو بے اولاد ہن، اس ماء دے پیار دا واسطہ ݙینا، جیڑھی کربلا توں لے کے شام تک نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ چاچا، تیری لڑھدی ہائیں دی قسم ہے، میں دعا منگنا، بی بی دو قبراں بݨا ٻاہویا۔ ہک قبر تے لکھیا علی اصغر، ٻئی قبر تے لکھیا معصومہ۔ بی بی رو کے ہکو ویݨ کر کے آکھیا، سیداں نال میݙے سانگے مک ڳئن۔ میرا اللہ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں ننی ݙتے جھولیاں آباد فرما۔ بالخصوص بانی مجلس نوں میرا اللہ حیاتیاں آلا ٻچڑا عطا فرما۔ ساݙیاں دعائیں مستجاب فرما۔ میرا اللہ اساں منگݨا ہے اپݨے ظرف دے مطابق، توں کریم اتنا ہے، توں عطا کرݨا ہے اپݨی شان دے مطابق۔ ساݙے خالی ہتھ اٹھے خالی نہ ولا، ساݙیاں جھولیاں آباد فرما۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ آکھی کر آمین، جیڑھے جندرے لڳن او لہہ ونڄن۔ ساݙے پردے آلے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے ہک ملت آلی صلوات پڑھو۔ اجازت ہے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب رب العالمین الصلوٰۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ، محرومۃ عن حق میراث ابیہا، او سیدۃ نساء العالمین۔ اکھاں بند کر کے صلوات۔ اے تساں تھوڑے نے ٻیٹھے، تساں لکھاں دے برابر ٻیٹھے ہو۔ میں سلام اوں ذی عزت مستور دا پڑھیا ہے جیندی تعظیم واسطے بابا اٹھی کھڑدا۔ بی بی the ذات تے ہک اچی صلوات پڑھو۔ وعلی حسن المسموم وعلی حسین۔ بسم اللہ۔ مظلوم مقتول الغریب بارض کربلا، ݙکھیاں ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں بھیݨیں دا بھرا مسافر صیاد حسین امیر دی جھل برچھی تے ݙتی اکبر ہکل پدر دے، اوندی ہکل نے یکدم اثر کیتے، مظلوم دی پاک نظر۔ اللہ اکبر۔ میں بسم اللہ کراں، لکھ دفعہ آکھاں، اوندی ہکل نے یکدم اثر کیتے، مظلوم دی پاک نظر۔ دیوانی آلیاں روندے کیوں ودے ہیں، ودا وچ میدان دے ہکلاں مارے، ہتھ رکھ مظلوم جگر دے، آہدا ودے کوئی ہووے ہا جیڑھا گھن ونڄے ہا، ہتھ نپ کے لاش۔ اللہ اکبر، الحمدللہ۔ سوہݨے روندے پئے ہو، میں کائنات قربان کر ݙیواں۔ ہک ویݨ ہور پڑھدا میں پیا دا، یوسف دے نال مثال اکبر دی تے چا ݙیندے ہن انسان۔ یوسف قرآن دی ہک آیت، علی اکبر کل قرآن۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں، جیڑھا بندہ آہدے میں مجلس اچ وینا، میݙی ہائے نہیں تھیندی۔ ویرݨ روندے کیوں ودے ہیں؟ پیو چھکݨ لڳا او پھل برچھی دا، تھئے کل مرسل حیران، جیندی موت تے ملک الموت آکھے، تیݙے اکبر دا، سید آہدا اکبر جواب ݙے، میݙی دید مک ڳئی ہے۔ سید آہدا اکبر جواب ݙے، تیݙے قاتل کھڑے ہسدن۔ اللہ اکبر، الحمدللہ۔ سوہݨے رنے ہو، سوہݨے آنسو ہیں۔ حق کیویں بݨدا ہے حسین دے علی اکبر نوں رووݨ دا، جیویں تہاݙے کلیجے چوں ہائے نکلی ہے۔ ابتدائے مجلس ہے، بزرگ پڑھدے ہیں، مجلس دی ابتدا غریباں دی تیاری توں، بی بی دے ݙکھاں توں یا شبیر دے سوہݨے پتر علی اکبر؟ واہ بھئی واہ، آباد رہو، رنے کرو۔ اے منبر تے ہتھ ہے، جتھے تساں ٻیٹھے ہو نا، انبیاء سکدے ٹر ڳئن ویرݨ، جو اساں حسین دے عزادار ہوں آ۔ اے تاں تیرا ساݙا نصیب چنڳا ہے۔ اللہ اکبر۔ تیری ہنج دی خاطر ݙسی ونڄاں، محمد دی دھی بروز محشر دروازے تے کھڑی راہسی۔ منبر دی قسم ہے، آکھسی، میݙا اللہ، میں اتنے تک جنت نہ ویندی جتنے تک میݙے حسین دے رووݨ آلا۔ اکھ تے جبر کیتا کر، منگا پنا کر۔ ایہو دربار ہے جتھوں ہر شے ملدی ہے۔ تیرے میرے منگݨ اچ فرق ہے، انہاں دی عطا اچ فرق کوئی نہیں۔ اللہ اکبر۔ رنے کرو امام حسین نوں، کوئی فضائل نہیں۔ میں خطبے دے بعد عادتاً نہیں، عبادتاً دو بند پڑھن، میرے حصے دے آنسو آ ڳئے۔ چند منٹ دی تمہید، اس توں بعد دو ویݨ، اپݨے عزت آلے بھرا دے حوالے منبر کراں۔ 10ویں دا ݙینہہ، جمعے دا روز۔ اللہ اکبر۔ قسم ہے، حکم ہے جو ہر مجلس وچ شبیر دا سوہݨا پتر علی اکبر نہ پڑھو۔ کیوں؟ متاں ذاکر پڑھے، رووݨ آلے دی ہائے نہ نکلے۔ جئیں 18 سال برقعاں چ پایا نا، ٹھڈا ساہ بھر کے آہدی، روندا جو نئیں، مینوں پتہ ہے جیویں میں اوکھا پلیندی رہی ہاں۔ اللہ اکبر۔ او میں کہنا، چلو رووݨ واسطے سطر پڑھی ونڄاں۔ نواں سال چڑھیا، چاچا تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، بی بی نواں برقع پواوے آ، وت ٻیا سال ٻیا برقع۔ 18 سال پورے ہوئن، 18 برقعے۔ شبیر رو کے فرماوے، عالیہ بھیݨ، برقع تاں دھیاں نوں پلیندا اے، تاں میݙا اکبر ہے۔ بی بی رو کے آکھیا، حسین سوہݨا اتنا ہے، متاں کہیں بد نظرے دی نظر۔ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، یقیناً قبول ہے، خلوص دی پھوڑی وچھی ہوئی ہے۔ پردے داراں دے ویݨ ٻلاندن، دعا ہے بی بی، اے میرا اللہ، مولا پردے سلامت رکھے۔ میں آکھیا، 10ویں دا ݙینہہ، جمعے دا روز، صبح the time, اکبر منگی ہے اجازت۔ بابا، اجازت ݙیو۔ شبیر ایویں رو کے فرمیندا ہے، اکبر کن وینا ہے؟ آہدا، بابا میدان۔ شبیر رو کے آہدا، اکبر، میݙو ݙیکھ، میں پیو ہاں۔ اکبر آہدا ہے، بابا، ہکے ڳالھ دا جواب ݙیو، جیڑھا مالی باغ لیندا ہے، اوندا ہر ٻوٹا پروان چڑھدا ہے؟ شبیر آہدا، نہیں۔ اکبر آہدا، بابا، وت مالیاں دی کیویں نبھدی ہے؟ غریب رو کے آہدا، جیویں نبھے نبھا چھوڑیندن۔ دیوانی علاقہ آلیو، مر ونڄاں ہا، میں سطر نہ آکھاں، ایویں پیو دے قدماں تے جھڑے، قدماں تے ہتھ لا کے آہدا، بابا، تہاݙی جیویں نبھے نبھائے، مینوں موت دو ٹورو۔ آہا ہا، واہ بھئی واہ، ہائے قبول ہووے، دھیاں دے پردے ہوون۔ بابا، تہاݙی جیویں نبھے نبھائے، مینوں موت دو ٹورو۔ کچھی دے بزرگ مداح او پڑھدے آئن، درجات بلند ہوون، جیڑھے قبراں اچ سم ڳئے، کیݙیاں ݙکھ دیاں سطراں چھوڑ ڳئن۔ او پڑھدے ہن، جوانو، بزرگ روون نہ روون، تہاݙے حصے دا مصائب ہے۔ او پڑھدے رہندے ہن، شبیر دے گھر اچ دو شہزادے کوئی ایݙے وݙے سوہݨے ہن، ہک ہاشمیاں دا ماݨ جیندا نام ہے عباس، ہک حسین دا سوہݨا پتر علی اکبر۔ چاچا تیری ہائے دی قسم ہے، اڳلی سطر ایݙی ݙکھی پڑھدے ہن، اگر تساں مجلس اچ حاضر ٻیٹھے ہو، تہاݙے کلیجے چوں ہائے نکلسی۔ او پڑھدے ہن، بازار مدینہ کھلیا، گاہکاں دا رش ہوویا، گاہک دکاندار دے ہتھ تے پیسے رکھ کے اشارہ کر کے آکھیا، فلاں چیز ݙے۔ ایݙوں گزرے نا اکبر تے عباس۔ دکاندار دی پوے آ نگاہ، پیسے ولا کے آکھیا، بھرا بازار ہے، جیڑھی شے گھنݨی ہے گھن گھن۔ ݙیکھݨ ݙے، او ہاشمیاں دا ماݨ جیندا نام ہے عباس، او حسین دا سوہݨا پتر علی اکبر، انہاں کوئی بازار اچوں نت گزرنا ہے۔ آہا ہا، واہ بھئی واہ، انہاں کوئی بازار اچوں نت گزرنا ہے۔ میں آکھیا، 10ویں دا ݙینہہ، جمعے دا روز، صبح the time, اکبر منگی ہے اجازت۔ شبیر نے اکبر دا گھوڑا منگائے۔ چاچا، خیمہ چ علی اکبر دا گھوڑا نہیں، اکبر دا جنازہ۔ اللہ اکبر۔ ایویں واڳ اچ ہتھ پا کے آہدا کھڑا ہے، چڑھ آ ٻڈھڑا، پیو چڑھاوݨ آئے۔ اللہ اکبر۔ اکبر آہدا، بابا تساں پیو، میں پتر ہاں۔ تساں ضعیف، میں جوان ہاں، میݙے گھوڑے دی واڳ چھوڑو۔ وطن آلیاں، جیڑھے ویلے شبیر واڳ چھوڑی ہے، پردہ دار بیبیاں اٻالیاں ٹریاں، آئیاں تاں ساریاں۔ ہر کہیں توں پہلے پردہ دار دا کوچ اچ ہتھ آئے، جیندے ہتھاں تے مہندی لڳی ہوئی۔ رو کے آہدی کھڑی ہے، چڑھ آ، بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ واہ بھئی واہ، آباد رہو، شالا ویݨ قبول ہوون۔ اکبر چڑھ آ، بھیݨ چڑھاوݨ آئی۔ آہدی، اکبر ٹرا جو ویندیں، مینوں ہکے ڳل دا جواب ݙے، تیݙے بعد میں کن ونڄݨے؟ شبیر دا ݙاڑھی لاندا رو کے آہدا کھڑا ہے، جن تے پھپھیاں ونڄن لڳی ونڄیں، زیور پاوݨے آونی پاویں، مٹیاں تے سمݨا وی سم پویں، کہیں موڑ تے تنگ۔ اللہ اکبر۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، میں ہک ذاکری دا خط کھڑا پڑھداں۔ اللہ اکبر۔ جنہاں نوں سمجھ آندی ہے، جیڑھے پراݨے عزادار ٻیٹھے ہو، مٹیاں تے سمݨا وی سم پویں، کہیں موڑ تے تنگ نہ کریں۔ بھیݨ دعا کر کے ٹورا ہے۔ شبیر، ہائیو میرا اللہ، حسین دا سوہݨا پتر علی اکبر گھوڑے دی زین اچ آئے۔ چند قدماں تے گھوڑا ڳیا یا سڄو ویݨ ہے۔ اکبر، اوکھا پلیندی رہی ہاں، منت لا میکوں ݙاڑھی چمائی ونڄے۔ ہائیو میݙا اللہ، کتھوں آون او عزادار، میں جیڑھی سطراں کھڑا پڑھداں، کلیجے چوں ہائے نکلے، پالݨ آلی ماء دا ویݨ ہے۔ اکبر، اوکھا پلیندی رہی ہاں، ہک واری پچھاں تے آ، ہائیو میرا اللہ۔ حسین دے اکبر گھوڑا موڑیا ہے، پالݨ آلی ماء توں ݙاڑھی چمائی اس، وت گھوڑے دی زین اچ آئے، واڳاں چائیاں، چند قدماں تے ڳیا ہے یا کھٻو ویݨ آئے۔ رو کے آہدی کھڑی ہے، میݙا اللہ، اڄ میݙی اولاد ہووے ہا، میں میدان دو ٹوراں ہا۔ اے کون ہے بے اولاد پھپھی؟ اللہ اکبر۔ بھائی منظور، واپس آئے حسین دا علی اکبر۔ اللہ اکبر۔ پھپھی نوں ݙاڑھی چمائی اس۔ وت چند قدماں تے ڳیا ہے اکبر دا گھوڑا، سڄے کھٻے ویݨ نہیں آیا۔ گھوڑے دے قدم رک ڳئن۔ ایویں گھوڑے نوں رو کے آہدا کھڑا ہے، رکا کیوں ہے؟ گھوڑا آہدا، خیماں دے در تے دو دفعہ تساں رکے ہو۔ شبیر دا ݙاڑھی لاندا رو کے آہدا کھڑا ہے، میݙی مجبوری ہے۔ او سݙیندیاں ہن جیڑھیاں ٹر نہن سڳدیاں، جیڑھیاں نانے دے روضے ادھ رات، جیندا سورج حیا۔ گھوڑا آہدا، اتھاں تیݙی مجبوری ہے، اتھاں میݙی مجبوری ہے۔ شبیر دا ݙاڑھی لاندا آہدا، کیڑھی مجبوری؟ ہائیو میݙا اللہ۔ گھوڑا آہدا، منت لا، ہک واری میݙے سنبا دو ݙیکھ۔ اکبر ݙیکھے، 4 سالاں دی بھیݨ، وال کھلے ہوئن، گھوڑے دے قدماں تے ہتھ لا کے آہدی ہے، منت لا، میݙے اکبر کوں میدان نہ گھن ونڄ۔ آہا ہا، واہ بھئی واہ، مجال ہے دھیاں دے پردے ہوون۔ منت لا، میݙے بھرا کوں میدان نہ گھن ونڄ۔ اللہ اکبر۔ بس ساریاں سطراں چھوڑ کے اللہ اکبر، ویݨ دے قریب آواں۔ میں آکھے 10ویں دا ݙینہہ، جمعے دا روز، حسین دے علی اکبر اجازت منگی ہے۔ چاچا، اوکھا ٹورس، سوہݨا پتر ہئی حسین دے علی اکبر۔ چاچا، جتنا سوہݨا ہئی، اتنا غریب اوکھا ٹورا ہے۔ جتنا غریب اوکھا ٹورا ہے، اتنا اکبر اوکھا لتھئی۔ رو نہ رو، تیرا اپݨا مقدر ہے۔ جتنا اکبر اوکھا لتھا ہے، اتنا پیو لاش تے اوکھا۔ واہ بھئی واہ، اللہ اکبر۔ بزرگ پڑھدے ہن، غریب انج ٻچڑے دی لاش تے آئے، جیویں نکا ٻال عرقاں تے زانواں تے آئے۔ واہ بھئی واہ، اللہ اکبر۔ آباد رہو، شالا ویݨ قبول ہوون۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ چاچا، پتر میدان نے جھݨے، ٹٻے تے حسین جھݨے، در تے سیداں دی دائی، خیمہ چ علی دی دھی جھݨی ہے، کربلا دی دھرتی ہلی ہے۔ بی بی عالیہ رو کے آہدی، اماں فضہ، کربلا دی دھرتی پئی ہلدی ہے۔ فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، شبیر دے اٻالے ٹرݨ توں لڳدا ہے تیݙا اکبر لہہ ڳیا ہے۔ واہ بھئی واہ، آباد رہیں، ہائے قبول ہووے شبیر دے سوہݨے، اللہ اکبر۔ شبیر دے اٻالے قدم توں لڳدا ہے تیݙا اکبر لہہ ڳیا۔ جوانی دی موت آئی، حق بݨدا ہئی پہلے میدان آوے ہا، میدان نہیں آیا، پہلے در تے آئے۔ پتر نالوں پیارا ہیس بھیݨ دا برقع۔ ہائے او میݙا اللہ، ویرݨ، پتر نالوں پیارا ہیس بھیݨ دا برقع۔ ویرݨ، اے پردہ ہے، اندروں بھیݨ ہے، ٻاہروں بھرا ہے۔ بی بی پردے دے اندروں کھڑ کے آکھے، ہائے حسین، میݙا اکبر لہہ ڳیا ہے۔ سید آکھے، لہہ ڳیا ہے۔ رو کے آہدی کھڑی ہے، جیندا ملینا ہے؟ سید آکھے، ملینا۔ ٹرے شبیر میدان چ آئے، ݙٹھس ہک فقیر، سر اچ کاسا، ویݨ ودا کریندا ہے، ہائے جوان، ہائے جوانی۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاݙی ہنج دی خاطر سطر چھڑیندا پیاں، سطر آکھی ونڄاں، میریاں سطراں نی، درجات بلند ہوون، کچھی دے مداح علامہ غلام حیدر کلو مرحوم، او پڑھدے رہندے ہن فقیر ناں، او پڑھدے ہن خضر نبیا، اڳلی سطر او پڑھدے ہن، اکبر کوں لہندا ݙیکھ کے نبی فقیر تھی ڳیا، اللہ ڄاݨے پیو دی کیڑھی حالت۔ اللہ اکبر۔ میں کائنات قربان کر ݙیواں، اکبر کوں لہندا ݙیکھ کے نبی فقیر، اللہ ڄاݨے پیو دی کیڑھی حالت ہوسی۔ بس ویݨ دے قریب آواں، میرے حصے دے آنسو آ ڳئے۔ الحمدللہ، سوہݨے رو ٻیٹھے ہو۔ بابا عاشق حسین شاہ لوٹیاں والے، او پڑھدے ہن، اے کربلا دا غریب حسین، اے فقیر ہے۔ سید رو کے آہدا کھڑا ہے، کوئی جوان ونڄائے؟ آہدا میݙا ناں۔ سید آہدا روندا کیوں ہے؟ آہدا تیں ݙٹھا جو نہ۔ سید آہدا میں نہیں ݙٹھا، تیں جو ݙٹھا ہے، نشانیاں ملینا ہیں؟ اللہ اکبر۔ فقیر آہدا ملینا۔ سید آہدا ݙس پہلی نشانی۔ آہدا سمند گھوڑے دا سوار۔ غریب آہدا کھڑے رکاب نپ کے چڑھائے۔ ݙوجھی نشانی گلابی پڳ، شبیر دیاں اکھاں ہی وسدیاں کھڑیاں تے رو کے آہدا کھڑے میں سفید ٻدھائی آئی۔ اللہ ڄاݨے گلابی کئیں کر چھوڑی ہے۔ تریجھی نشانی آہدا سخی پیو دا پتر ہا، بہادر پیو دا پتر ہا، جنگ سوہݨی ودا لڑدا ہا، ݙاڑھی لاہندی پئی ہیس، برقعے پائے ہوئے ہیس۔ شبیر رو کے آہدا ہک ڳل کر، برقعے پاوݨ نال تاں چہرہ لکویا ہوندا ہے، تیں کیویں ݙٹھا ہے جو سوہݨا ہا؟ ݙاڑھی لاہندی پئی ہے۔ آہدا سخی پیو دا پتر ہا، بہادر پیو دا پتر ہا، جنگ سوہݨی ودا لڑدا ہا۔ آہدا ہے اللہ ڄاݨے کتنے ݙینہاں دا تسا ہا، جیڑھے ویلے میرے تے نگاہ پئی ہیس، پردے چوں ہتھ ودھا کے آکھیس پاݨی، میندے ہتھ اچ نور the light نکلی ہے۔ میں آکھیا جیندا ہتھ اتنا سوہݨا ہے، اللہ ڄاݨے او آپ کتنا سوہݨا ہوسی۔ میں آکھیا جوان، مدینے آلے محمد دا واسطہ ای، گھوڑا روک، برقعے ہٹا، ݙاڑھی وکھا۔ آہدا جیڑھے ویلے مدینے آلے محمد دا نام آئے، گھوڑا ہی مڑیندا ہے، برقعے ہی چیندا ہے، روندا ہی ہا تے آہدا ہا، رڄ رڄ ݙیکھ، ایندے ݙیکھݨ آلی مدینے۔ واہ بھئی واہ، آباد رہیں، آباد رہیں، شجرے آباد ہوون۔ میں کائنات قربان کر ݙیواں، رڄ رڄ ݙیکھ، ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ جیڑھی آہدی ہئی اکبر توں نہ رو، میں محمل توں نہیں، ایویں سمجھیساں میں تیݙی چڑھی جنج توں لتھی ویندی۔ واہ بھئی واہ، اللہ اکبر۔ بس آخری ڳل، اس توں بعد ویݨ۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ سید آہدا بس؟ آہدا نہیں۔ اللہ ڄاݨے مدینے کون راہندی ہیس۔ حملے توں فارغ ہو کے اچے جیہے ٹٻے تے چڑھ کے مدینے دو منہ کر کے آہدا راہ نہ بھالیں۔ اللہ اکبر۔ سید آہدا بس؟ فقیر آہدا بس۔ غریب ایویں رو کے آہدا کھڑے میݙو ݙیکھ، او میݙا پتر ہے، آ رل کے جوان ڳلیندے ہیں۔ جیڑھے ویلے شبیر ڳل کیتی ہے، فقیر ایویں شبیر دو ݙیکھ کے آہدا ہے، پتر دا جو آہدا ہے، مدینے آلا حسین توں ہیں؟ سید آہدا، میݙو ݙیکھ، او کربلا دا غریب حسین میں آں، او میݙا ٻچڑا ہے۔ آ رل کے جوان ڳلیندے ہیں، اڳوں شبیر پچھوں فقیر، اڳوں شبیر پچھوں فقیر، ہر قدم تے چیندا ہے تے ݙیہدا شبیر دو۔ جیڑھے ویلے شبیر اکبر دی لاش تے آئے نا، سر چا کے زانواں تے رکھس، ایویں اکبر دو، ہائے او میرا اللہ، ایویں فقیر دو ݙٹھس۔ فقیر ایویں قدماں تے جھݨ پیا آہدا، گواہیاں نہ ݙیوا، من ڳیاں اے تیݙے۔ سید آہدا، ہݨے ناویں منیندا، ہݨ کیویں منائیں؟ قدماں تے جھݨ پیا رو کے آہدا، میدان توں گھن کے پتر دے آندا تک ہر قدم تے ݙیہدا آیاں، تہاݙی ݙاڑھی دا رنگ سیاہ ہا، جیڑھے ویلے دا ٻچڑے دی لاش تے آئیں، اے چٹی تھی ڳئی۔ واہ بھئی واہ، جنہاں پیوواں دے ایہو جئے پتر ٹر ونڄن، انہاں دیاں ݙاڑھیاں کالیاں۔ واہ بھئی واہ، اللہ اکبر۔ ٻچڑے دی لاش تے آئے، بس ویݨ دے قریب آواں۔ ایویں سر چا کے زانواں تے رکھس، درجات بلند ہوون۔ حاجی ناصر عباس نوتک دے، او پڑھدے ہن، جیڑھے ویلے اکبر دی لاش تے آئے نا حسین، سر چا تے رکھے زانواں تے۔ ایویں اکبر دو رو کے آہدا ٻیٹھا، اکبر، میݙو ݙیکھ، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ اکبر ایویں اکھ کھولی تے رو کے آہدا، بابا، گھوڑے توں میں جھڑاں، دھول تہاݙے چہرے تے کیوں ہے؟ شبیر رو کے آہدا، اکبر توں ہک واری میݙو ݙیکھ، میں قدم قدم تے میں پچھدا آیم، کہیں میݙا اکبر ݙٹھووے؟ میکوں جواب نئیں ݙیندے، میݙی دید۔ اللہ اکبر۔ شبیر رو کے آہدا، اکبر مدد کرا۔ آہدا، بابا کیڑھی مدد؟ رڄ رنئی شبیر۔ سید آہدا، اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا۔ میں اپݨیاں ٻاہیں تیݙی کمر اچ پینا، کجھ زور توں لا، کجھ زور میں۔ آباد رہیں، شالا ویݨ قبول ہوونی، رنا کر، میں حسین دا اکبر کھڑا پڑھدا۔ اکبر آہدا، بابا کنے دیو؟ غریب آہدا، اکبر وعدہ کر آیا، جیندا ملیساں۔ آہدا، بابا کیندے نال؟ اکبر آیو میرا اللہ، شبیر رو کے آہدا، اکبر توں لتھا ہیں، میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑیاں ہن، رو رو کے آہدی ہے، حسین، اوکھا پلیندی رہیاں، منت لا ہک واری جیندا ملا۔ آباد رہیں۔ ہائے او میݙا اللہ، ہک منزل ودھا۔ ویݨ کر کے رنا کر۔ شبیر رو کے آہدا، اکبر میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑیاں ہن۔ شبیر دا ݙاڑھی لاہندا رو کے آہدا، بابا ہر بھیݨ دا اپݨا مقدر، تساں وی وعدہ کر آئے ہو، میں وی وعدہ کر کے ٹر آیم، ستویں کوں گھنݨ آساں۔ آہدا، بابا برچھی کھا ڳئی اے، اللہ ڄاݨے میݙی بھیݨ دی کیویں ودی نبھدی ہوسی، جیڑھی آہدی ہئی اکبر توں نہ رو، میں لتھی وینی آں۔ آباد رہیں، آباد رہیں۔ جی بابا، میں لکھ دفعہ آکھاں، منبر دی قسم ہے، منگی کر دعا، شالا کہیں ٻڈھڑے پیو نوں جوان کلھے نہ جاوݨا پوے۔ وطن آلیا، وت اڳلی دعا منگی کر، پیو جیندا جاوے، مویا کلھے کݙاہیں نہ جاوے۔ ٻڈھڑا پیو اے، جوان پتر اے، چائی آندا اے، ݙاڑھی آپ قدم زمین آندی چمدی اے۔ منبر دی قسم اے، غریب دیاں اکھاں نہیں ساوݨ دے بدل آندے۔ رووݨ تیرے مقدر دے۔ اکبر آہدے، بابا روندے کیوں ہو؟ شبیر رو کے آہدے، اکبر تیݙے بابے نوں ہکو ارمان رویندے، درجات بلند ہوون حاجی ناصر عباس نوتک دے۔ اے سطراں او پڑھدے ہن، غریب رو کے آہدے، اکبر ایہو ارمان رویندے، تیݙے ٻچڑے ہوون ہا، او میں چا کے کھݙاواں ہا۔ رو رو کے آہدا ہوندے، تیݙے ٻچڑے ہوون ہا، میں چا کے، سید آہدا، تیݙے ٻچڑے ہوون ہا، میں چا کے۔ منبر دی قسم اے، ٻچڑے نوں چائی آندا ہے، ݙاڑھی آپ قدم زمین آندی چمدی ہے۔ اکبر آہدا ہے، بابا ہولے ٹرو، میݙو خیر اے، متاں جھݨ پوو، ہولے ٹرو، متاں جھݨ پوو۔ اڄاں خیمہ توں کجھ قدم دور ہئی، شبیر ݙٹھا ہے، اکبر دا سر مونڈھے توں لہݨ لڳی ہے۔ غریب عمامہ لہائے، اکبر نوں گرم ریت تے سمائے۔ رو کے ویݨ کر کے آہدا کھڑا ہے، جنہاں ملݨا ہے جیندے، آیو اکبر کوں آؤ جلدی دے۔ دیر نہ لاوو، میݙا نہیں بچدا۔ اللہ اکبر، الحمدللہ، بڑا رو ٻیٹھا ہیں۔ ہک منزل ودھا، میں ویݨ او پڑھداں جس ویݨ تے مہر لڳی ہوئی ہے۔ چاچا، غریب سݙائے، ترائے بھیݨیں آئین، کہیں ویلے اکبر دو ݙیہدا ہے، وت بھیݨیں دو ݙیہدا ہے، رو کے آہدا کھڑا ہے، کرو ماتم میݙیاں، ہائیو تریہے بھیݨاں، میکوں پتر کیتے پرچاوو، میں کنڈ کر ٻہنا، او نہ سہہ سڳدا ایندی تات الحنا۔ اللہ اکبر۔ آباد رہیں، شالا ویݨ قبول ہوون۔ ہک منزل ودھا، آخری ویݨ چاچا۔ ہر پردہ دار آئی ہے، نہیں آئی تاں اصغر دی ماں۔ ہائے او میݙا اللہ، کتھاں آئی ہے جتھاں علی اصغر پینگھے ستا ہویا۔ بی بی اصغر کوں چائے اکبر دے سینے تے رکھ کے آہدی ہے، تیݙے پھل برچھی دا، اوئے اڄ مل پوندا ہوندا اصغر ٻدھا۔ جوان ہک ہے بیمار، او ٻیا کم سن ہے ایں ڳالھ دا ٻہوں۔ اللہ اکبر۔ آخری ویݨ۔ پردے چ جیڑھی میری ماواں بھیݨاں ٻیٹھن، انہاں دے ہاسے دا ویݨ۔ منگی کر دعا، کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ چاچا اللہ نہ کرے کہیں بھیݨ دا کنوارا بھرا مر ونڄے۔ غسل ملدا ہے بھیݨ روندی رہندی ہے، کفن ملدا ہے بھیݨ روندی رہندی ہے۔ جیڑھے ویلے جنازہ تیار ہوندا ہے، چارپائی گھر گھن آندن، اڄاں رکھدے ودے ہوندن، بھیݨ بھرا دی لاش تے جھڑدی ہے، موئے بھرا کوں سہرا وی پیندی ہے، اوکوں گانا وی بݨدی ہے، اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ چا ݙیندی ہے۔ ساریاں بیبیاں کوں آہدی ہے، منت لاؤ میݙے بھرا کوں آکھو، منت لاوے، میکوں پلو ٻدھا وی ݙیوے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ بھرا دی لاش تے جھڑی ہے، رو کے ویݨ کر کے آہدی ہے، ہک واری اکھیاں بھال ہائے، او پردیسی ویرݨ۔ رو کے آہدی ٻیٹھی ہے، کر بھیݨ دے نال کوئی ڳالھ ہائے پردیسی۔ اللہ اکبر، شرم نہ کر۔ میں حسین دا علی اکبر کھڑا پڑھداں، تیرے مذہب ماتم جائز ہے۔ ویݨ کر کے رُنا کر ویرݨ، تیری جوانی دی قسم ہے۔ آخری ویݨ عزت آلے بھرا دے حوالے ممبر۔ بھیݨ بھرا دی لاش تے جھڑی ہے، قمر بھرا ویݨ کیتا ہے۔ زخم چمے، ٻول کے جواب ݙیوائے، زخم کتھاں ہا؟ سینے اچ۔ بھیݨ بھرا دے زخم چمے، ایہو جیہا ویݨ کیتا ہے، پردہ دار بیبیاں مٹی تے جھڑ پئین۔ رو کے ویݨ کر کے آہدی ہے، دل سکدی ہے اکبر، ہائے او سہرے پائے ہا، او حلب دے پاسے جنج چڑھائے ہا، اوندی صغریٰ بھیݨ وی نال۔ اللہ اکبر، آخری ویݨ ممبر بھرا دے حوالے، بھیݨ بھرا دی لاش تے جھڑی ہے۔ ماتم کیتا ہے، سر توں چھوٹی جیڑھی چادر ڈھلی ہے۔ علی دی دھی آہدی ہے، معصومہ ذرا چادر سنبھال۔ ویݨ کر کے آہدی ہے، ویر جنہاں دے ہائے او سفریں مردے، او یاد نی رہندے انہاں بھیݨاں کوں پردے، او ویندے کھل بھیݨاں دے وال۔ ہائے میݙا سوہݨا۔